ڪعبة الله شريف جو مٿيون پاسو سنگت هي رنگ اهڙو آ ڏٺو آ جيڪو ڪعبة الله شريف جي مٿان پٽو جڙ جو آ جيڪو ائين اوڀر کان اولهه تي ٿو وڃي پٽو نه. هي اسان وري هن ڪلاڪ ٽاور جي پاسي ڏانهن ويٺا آهيون. هي شام جو منظر آ. سج ٽي پاري هوندو آ ته هتي بتيون ٻاري ڇڏيندا آهن. سبحان الله جو رنگ آ. واه واه الا تنهنجي نام جو صدقي وڃان. پنهنجي رنگ کي پاڻ ٿو هلائين پاڻ ٿو ڏسين ڪرين. سبحان الله. هاڻي سج لٿي جي نماز جو ٽائيم آ. سڄي خلق اندر ٿي اچي. نماز پڙهي ڪري وري پوء پنهنجي ڌنڌن تي هرڪو هليو ٿو وڃي. سبحان الله جو رنگ آهي. عجيب منظر آهي. ها ها بس هي جيڪي منارا آهن مٿي سبحان الله انهن جو به حالي عجب رنگ الله جو ڏٺو آهي اهو به عجب رنگ اٿس. سبحان الله واه منهنجا مولا تنهنجو رنگ سڄي رنگ کي پاڻ ٿو ڏسين پسين هلائين پاڻ ٿو مولا مولا پنهنجي رنگ کي پاڻ ٿو هلائين سبحان الله اهو رنگ آ واه واه هي سڄي خلق ناظرين پوء روڊ ڀرجي ويندو آ ۽ پوء هي دڪان آهن سامهون سون جا. هيء ٽاور هيئن هليو ويو مٿي، هليو ويو، هليو ويو، هليو ويو، اهو اهو او ايڏي مٿي اهو ٽاور، هي بلڊنگ جيڪي آ. هتي اهو فندق جيڪو لکن ٿا الائي فندق الائي فندق ال. صفوت اور قيد اهو جيڪو لکن ٿا اهو هوٽل جي لاء لکيل آهي منهنجي خيال ۾ هر هوٽل تي ائين لکيل آهي دروازي تي نالا اهي لکيل آهن سنگت مولا جي نام تو صدقي وڃان بس ائين سمجھ ۾ اچي ٿو ڄڻ اهي خوش نصيبن جي لاء آهي رنگ هي منظر به سبحان الله آهي. واه منهنجا مولا بس تنهنجو پنهنجي رنگ کي پاڻ ٿو پسين پاڻ ٿو ڏسين. هي هن ڦوهارا هنن ڦوهارن مان خوشبو شام ٿي آ هوا هلي ٿي. هوا ايڏي آ سبحان الله جو رنگ آ. هي ڏسو هي رنگ ڏسو. سڄي خلق آ مولا جو ملڪ آ. واه مولا تنهنجو ملڪ تنهنجي رنگ پنهنجي رنگ کي پاڻ ٿو پسين ڏسين. لک حمد شڪر هر بار هادي ويٺو آ. لک حمد شڪر هر بار هادي ويٺو آ. مولا جي نام صدقي وڃان حاضر ناظر مولا لڳو پيو آ.